Alhamdulillah alladhi hadana li hadha wama kunna linahtadiya lawla an hadana Allah amma ba'd fa'udhu billahi minash shaitani rajim bismillahir rahmanir rahim wama khalaqtul jinna wal insa illa liya'budun عن عثمان رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم من مات هو يعلم انه لا اله الا الله دخل الجنه زمان تكمنت حاضرين وكشران ومشران وقران كريم خادمان دطول ناول زد الله رب العزت بدربار العزاك دعا قويم چه اللہ رب العزت زمان دا خرین احاو الفاظ باسی چه دا قرآن او دا سنت و مطابق بی بیادی پا حقی الفاظ قرآن دی اول مالا و تاسولا دا عمل نول و توفیق و نصیب کی رمائی ذات مندو اللہ رب العزت چی کل دا دنیا پیدا کولا بلی کی دو جسم مخلوقات پیدا کر اول انسان دا بین جنات او دا حقی دا اسلام دا فارجا پیغمبران رو لیگل پیغمبران سر کتابون هم رو لیگل زمائی ذکمندو دامان اس لاسو مخی کم آیت دوستو داد سورت الزاریات آیت نمبر چپندے ودی کہ اللہ رب العزت وما فیہا یعنی دی انسانانو دا تخلیق خواہ مقصد ذکر دے دا دنیا اللہ سنہ دا پیدا کرے دا خواہ مخاصنہ سا مقصد دا پار پیدا کرے نو اللہ رب العزت فرمائے وما خلق الجن والانسا الا لیعبدون ندی پیدا کرے ما جنان و انسانان مگر دا قل عبادت دا پار پیدا کرے دی عبادت دہا غزان کی چھ حوائیو پی او اللہ رب العزت یو منل دیتا بھی لیکی گی توحید توحید مانی چھ اللہ رب العزت یو منل بزاد او بصفات رکی زمائی ذکمندو یاد ساتے دو قرآن مقصد حوا توحید دے دو توحید پا مقابلہ کی چھ کم شدراشی حقیتا بھی لیکی گی شرک شرک تولو نلوی بنا دے اکبر القبائر سوال نا پیدا کی گی چھ شرک کوئی ستا زمون بد قسمتی دادا جنن پا دی ملکی سوک دو شرک پا مانی نا پوئی گی او دا شرک مانی کی چھ اللہ دو منی پا دنیا کی او تن ہم دا سی نشتا چھ حقا اللہ دو منی بلکہ ہندوان ہوئے سکان ہوئے اوپر والا ایک تھے انگریزان پا ہوئے الگارڈ ازون مکی مشرکان ملہ یو منو زمان مہربان دا دا شرک تعریف ندے شرک ستا ہوئے دا شرک تعریف کی حضرت شاہ عبدالقادر دے ربی رحمت اللہ علیہ سورة البقرہ آیت نمبر 221 دران دے شرک وہ ہے اللہ کی صفت کسی اور میں مانے تا اللہ صفت بلکی ورکول دا شرک دے تا اللہ رب العزت صفت علم غیب دے نبال علم غیب منل دا دا اللہ سر شریک گردور و صفت دے لیم کے تا سپوہ شوئے دنیا اللہ دا توحید دا پارا پیدا کردے وا اصل شیعہ و توحید دے چی توحید دی منلے وی عامات بری قبلی گی کچھ اکیدہ دے شرک میں بیا کواکن موزنا کواکن حجنا ابو جہل درک پن حجنا کڑی اس فائدے والا ورنکڑا لارست نواب آباچل زمائی ذکمندو توحید لویا کامیابی دا حدیث کی ہم نبی علیہ السلام فرمائی مم ماتا حقا سوک چمرشو و ہوا یعلم فدا سی حال کسی دیو پوہا انہو لا الہ الا اللہ فدی خبر چنشت بل حجد و عبید اللہنا دخل الجنہ جنت تبزی او ذکر کوئی بھی جنت کی ہمیشہ ہمیشہ تو دقل بیان اختتام کو یک شیخ صلی اللہ قرآن کو عظمت کو ترازو میں نسولو قرآن قرآن کو عظمت کو ترازو میں نتولو قرآن کو حردو میں عمول رہا ہے واحد مرحبا